سرپێهاتیە جوان و دەولەت. لە شاری ژینێ خۆرت و جوان بووم، چەلەنگ سوار بووم، خۆش پەهلەوان بووم. کێ ئەس ددیتم ji min ditirsîn، nav û nîşanim ji hev dipirسîn. Rojê 200 mêr gernas dikuştin، kelat û bajar ji min biriştin. Li ser serê min qêrîn û halan، tim xwîn rijandin şewat û talan. Ev xan û eywan tev bêxwedî bûn، di ser xwe re mêr hê min nedîbûn. Ev êl û koçer tev min bi derdan، xurtî û dewlet hemî me berdan. Min dane ber pê tev kirine gêre، da xelk bibêjin ev kurd çi mêre. Hemî perîşan mirov û pismam، ne êl ne dewlet bes ez tenê mam. Herçî ne qenc bû bi min çi xweş bû، qencî û xۆşî bi min nexweş bû. Hingî ciwan bûm nekir me ya baş، dijwar û xwînxwar mêr kij û qelaş. Tenê dilê min dilê wekî seng، tiştek nedîbû bes kuştin û ceng. Cihê xwe tê de nedîbû nermî، li cem wî yek bûn serma û germî. Hov bû çi zanî dostî hevalî، jê re wekî hev şêrîn û talî. Ne dî ne bîn kir carek gulên geş، tîr lê nebarîn ji ebrûyên reş. Belkî 200 car bûye birîndar، lê ew nizanî evîn evîndar. Hê ew neketiye reşbend û davan، nêçîr nekiriye li wî du çavan. Pêtek nedayê ji pertewa rû، tîpek nexwendî ji zarê ebrû. Camek nenûşî ji herdû lêvan، daxwaz nizanî ji herdû sêvan. Çend sal e bêhiş di şarê ژînê، lê geş nebûye pêta evînê. Her ew dilîzî serxweş û sersem، ne yar ne heval bê dost û hemdem. Carek bi tenha ezî siwar bûm، tiving û şeşar bi kar û bar bûm. Celew bi dest min li hespê sergem، dajom li her der bê tirs û bê şerm. Çeleng û çalak gernas û serbaz، ne rav ne nêçîr ne doz ne daxwaz. Candar ditirsîn li wan dikim hêl، ji ber me dişkên ev ba û ev pêl. Noq bûme derya derya peravdûr، pêlan li min dan birin cihê kûr. Goman ji hawîr li min gihan hev، êdî nemabû çare ji bo rev. Min dî ji nişka qesrek xuya bû، deryayê guman ji hev bela bû. Bilind û rengîn hawîr rez û bax، di ber de rûbar li raserî şax. Di nav rezan de kulîlk û sorgul، li ser çiyan tên xweş dengê bilbil. Xunav li daran hawîr dibarî، çivîk û çûkan qiştîn û zarî. Xum ji şîpan wek dengê tembûr، evlat û zinar mînane ferfûr. Rojê xweş dabû bilind cihê jor، xemilan dî her der kesk û zer û sor. Her der tijî dar ev rêl û ev ben، çîçek di paçan lêvsor û rûken. Batê li daran govend û dîlan، çuqlî û katik bi nefş û reyhan. Her yek bi rûken şadî û nazî، ژînê ji jor her kes dixwazî. Te digot bihişt e ev bax û gulşen، bê deng û bê kes eywan û rewşen. Dema gihan ber xweş hilm û xweş bîn، serxweş kirin dil zû mame wek dîn. Ji nû dilê min kelawî fûrî، ew mij û moran li min dibûrî. Li pêş xwenêrî bi çavê dorbîn،
پراوی جینه جدور و من دین. هیها چه جینه ما از نجین دار، بو چه دنوشم کاسا زلندار. گلو نخوشم یان دین و گیجم، ویران کرم از خوینه دریجم. جارك ندی من شادی و خوشی، شیرا اوینه دل قد ننوشی. کشتم سواری که اسپایابم، به باغ و بخچان دل خوش و شابم. اف باغ و اف رز قیبه خودینه، اف خان و ایوان هی من ندینه. دویکو از خوش باغان ببینم، لروپل جین هور هور بخوینم. بلکی لقصرا بلک پریزات، نیچیر بکم از وک ممو فرهاد. شربت جلیوی وی از بکیشم، حتا گوساخم ایدی نعیشم. خوش بی بمن جین هلمو هناسم، داخواز جینه چیه بناسم. روگش ببم از برنگ سورگل، سرخوش ببم از بدنگ بلبل. اف باغ و اف رز تف بین گووند، اف شیب و دربند ببن بسازبند. هیدی جهز پی از داکتم خوار، بلند لبر من درگاه و دیوار. هاویر گریبند تف بست و زنجیر، ددگو کسی لی نکریه نیجیر. به هر دو دستان من قفلک و زند، جهف شکاندن زنجیر و مربند. بیدنگ و پیجن او خان و ایوان، ددگو لبروان کس نین پیوان. تف پی پلوک و دیوار و سالون، بروش و خمل و نیشان و گالون. ددگو سرا و پایتخت شهبال، خلی دبینم رستم کریزال. دنگ خوهلدا بقیر و حالان، قیب خودینه او خان و ایوان. من دیل بر من دریک و بوزو، دیر دا دلی من رشچاو و ابرو. شکر جلیوان باری بنازی، گو هی تچدکی چج من دخوازی. او باغ و او خان نبی خودینه، هی کس دخونا خو او ندینه. دیوی سپیه دوه چویه نیچیر، لبر مدادان درگاه و زنجیر. روژن تمانه هیجی دجینه، کو او تنگری لشانشینه. جکو تهاتی جتا دپرسم، مرن تآنی جتا دترسم. منگو تشیرین جمن مپرسه، درد خوابیجه جمن مترسه. او رنگ شیرین کنو جوانی، چما بتنها لور خویانی. ناوی خوابیجه جارک جبو من، باوی تکیبی چه دوست چه دجمن. لمن منی را جوان و ترخم، ازیج دست دیو بزور تدرخم. سوندام هر دو چاوین بلک رش، از پهلوانم ندین و سرخوش. لمن تنگری بقیر من باکر، دستور نخواست من جخو تراکر. نه از پریمه اجی مرووم، وقتا کدیمه نهر چوهووم. افجی ندینه دخون شوان، ایرو لتا از نوبو ممیوان. شکر جهر دو لیوان بریجه، چهات سریتا جمن ربیجه. ابرو شکاندن شیرین شکر کن، گش بون لبر من او دیمو او چن. دست خدا من برم بنازی، از دام برخواه بسر فرازی. از برم تاقا بلند و بانی، هر تش لبر من خوش بو خویانی. لجمع رونشت پال دای کرسی، بدف کنک خوش جمن دپرسی. شربت چه رنگی بینم جبوته، جسر خو آوید کخمه و فوته. جمسی مدم دور، گورو پری رنگ، دبیر معانین تالان و خرچنگ. منگو دخوازم جامک جلیوان، جوان رازان تو دویم دو سیوان. پیتک جدیم گلی دلم صوت،
ڕوونیشتی دەفکەن پاڵدایە من گۆت تاکۆ تو دێوێ سپی نەکیمەند نەبی بنۆشی لێوێ شەکەرخەند ئەگەر تە ئەو کوشت نەبەستەنێ ئەز بتە دمێنن ئەڤ باخ و ئەڤ ڕەس ڕوونە بمەردی لە هەمبەرێ من بێژم ji بۆ te çi hat serê min وەک شوور xwe kêşa zû min ji kalan min xwest di dêman bibim bi talan destê xwe dan ser her du milê min sar kir ji nişka kela dilê min gobes xwe bigire tu ey dilovan keçê wekî min nagirî tu erzan ji kuştiyê min bilind e ev şax bihêstirê min şîn bûne ev bax ji 100,000 ser çêbûye ev xan hê nû tu îro lêbûye mêvan carek xwe bigire dêwê spî bê ger ez neşaşim ê serserî bê aşam bigêrî seran bihêrî cînîne carek xwe lê veşêrî cihê serê te maye dixanî resthatinê qey tu jê re anî li min wekî te pir bûne mêvan hê kes nenûşî şerbet ji lêvan tu min dixwazî giranbiha me meger şêrînim ez ji ejdeha me tu min dibînî ez wek bihokim li min binêre çi pîrhevokim gava me nêrî heyha çi reng e birûsk dibarin wekî pereng e geber bilind e gehaye ezman tev bûne dojeh ew xan û bustan du dest dirêj bûn bi bend û zencîr çiya heriftin bi qîr û zîrwîr pêlên ji agir bi ser ketin kef ew lêv û gerden şikeft û berqef seda seda berbihev re barîn talan û kuştin hawar û zarîn ji jêr ve topan ji jor ve qember êrîş û halan bi kom û leşker her kes dinali sêwî û birçî şewat û dûman tev mane bêcî êrîş li ser hev danî me dijmin diber piya çûn hemî keç û jin pêlên ji xwînê zor dane ser min hawîr me girtin bi xurtî dijmin şeşar me kêşa ez qet netirsîm berdaye bejna şêrîn û cîmsîm ji hev bela bûn kezî û reşmar min dîk û şêrîn sermest û bêzar bejna xwe ya rind kevan da ser min biskên siyah reş hejan de ber min kanî ji lêvan şekir dibarî gorê wisa ye êdî tu karî heger dixwazî tu min bikî yar herro dibim ez li ber te reşmar hingî got dêwê spî wisa sax ji bo te nabin ne ez ne ev bax navê min dewlet zana û hêşyar keça şahînşah şahê sitembar diya min rûmet bilind û serbest bira me çar bûn her çar jî bindest derwêş û bayloz gerdo û rêncber xwezî nebûna her çar xwelî ser pismamekî min hebû ciwanmêr biçûk û sêwî çeleng bû wek şêr dema ku bavê min ê şahînşah serê xwe danî ez mame bê ah birayê derwêş reha xwe berda dûr da milê xwe parsek li gunda go min qe navên ev tac û dewlet ne êl ne pismam ne nav ne rûmet para xwe wî tev firote dijmin ji nû ve çavê xwe da min birayê bayloz bi qulobazî rûmet navê wî peran dixwazî xwedaye dijmin bi koledarî li wî herro 100 tifû dibarî birayê gerdo bêbext û mêrkuş talanker û diz pêxwaz û xwînmiş tev dane dijmin ev gund û bajar hê jî wekî kund bi qîr û hewar birayê rêncber biçûk û bêzar xebat li ser wî karker û cotar bi roj û şev ew şivan û gavan
پرا ددی هف لی تف دیوان. صدان هزاران سال مایه بندست، گردن شکستی وندا و سربست. هیسی برانجی دستانه دجمن، دبر پیانچو او هاته کشتن. پسمام سیوی نظام کوچو که کسی منینه کیوی هریدو. هر سی براین ببخت و بگیر، از دام دجمن جبو هنک زیر. دجمن بخورتی از بو خو آنیم، دیوی سپی از دور ددانیم. به هسترین خواه شینکر ما افرس، جوان لکویه ما چکم از. گاوا ولو گوت سری مگیش بو، هلمک مبردا دومان و مجبو. رونی دی چاوا ایدی نماقت، دنگی مداگرت گلی و هیشت. آگر دباری گجبو لمن پرچ، دولت بقیرین گو دبو هرچ. چمان دقیری چمان دنالی، جتا دترسم گلو تزالی. من گو مترسه ازم جوامیر، نهرچو هووم بلی ازم شیر. صد سوندو پیمان به هر دو چاوان، نیچیر بکم از لوان گراوان. حتا گو دیوی سپی ببینم، سری وی جیکم جبو تبینم. سری وی تیخم دیوار خانی، ایدی تبگرم بسرگرانی. سری خوراکر وی شنگداری، هسترج چاوان زو هات خواری. گو نراسته تنه هریوی، ترسم بمینم بی آهو سیوی. آقنج اوکو دیسا هری مال، هشیار بکی وان پسمام مردال. دگل خوراکن پر کوم و لشکر، بتوپ و تانک و فروک و قنبر. ایریش بکن سر وی دیوی دجمن، سری وی بشکه پاشه ورن من. سری خوراکر من گوت دوتمام، دجوار شیار بن ابقل سپسمام. ازی جوان را بیجم ببن یک، لیکو نبن یک لوان بدم شک. بزور ازی وان جخو شیار کم، هاویر بقیرم لوان هوار کم. اگر ببن یک بهور رابن، ببخت و رومت تخت و سرابن. قادا خو بگرن لهر کناری، ایدی تدجمن بمن نکاری. دست خدا من خاطر مجی خواست، هاتم سوار بوم چالاک و سربست. جبیر مناچن او دولت و رس، قیرین و گازی ماده چکم از. هاتم جریوه من گوت درویش، رابه تپسمام دائم هرن پیش. گونا مناوین او باخ و دولت، جبل خودی من قناوی رومت. ای من نکردم تنی مسلمان، نابم حوالی شوان و گاوان. گاوا گو رابوم از چوم دجمن، برا بویره هاتن شری من. از رید زانم ندینو گیجم، نما دکارم ازی چه بیجم. بوم مریشو ریزان و پیروز، لوی جیهان نمای من دوز. سری خو من دا برلنگ دجمن، ایدی چه هیوی جمن دکن هون. رابوم جی جموی گهام بایلوز، پسمام تچتکی روژات پیروز. پشتا خدا من سری وی برجیر، کنی اوی گو از بوم خودی زیر. هر تو دینی چپکم بدولت، از زیر دخوازم ناوی مرومت. اگر هبن زیر چپکم بخونکار، ناوی متاجا شاه ستمبار. هر کس لی جمن گدا و رنجبر، دستی مدگرن پاشا و لشکر. ایدی جبانی کور ببارن، زورا من نابن بمن نکارن. 100 سال لسر هف رنگ گری هار، بزور مدان هف اف زیر و دولار. بدست دجمن گرتن ما اف زیر، دولت مناوی هر جوامیر. رابوم جی جموی گهام گردو، من دیلوی کر چتکی تو کردو. گو از خودی گند خودی ترکتور، گرتن ما اف تف بکوتک و زور. من گو ولات تا ای ستنبار،
ایرو بجارک بن دسته نیار دسته خبابین دار تونگی بکن بویره دوباره جنگی دجمن خوها مشهناز دولت بزور ستاندی نما مرومت گو از چکم پی بوما خودی گند کی وک من دل خوش جور حتا هند گندی لبر من بیچک پریشان حمیل جم من شوان و گاوان کی بی و بگری خاک ستنبار ای من کلا من اف گندو دینار ججموی رابوم گهام رنج بر هوو نزانه سری وکی بر چه قاسمه گوته نه دنگ نگوتن جرگو دلو ناف لمن دسوتن پاشه بقیرین ویگو جوامیر 100 ساله بندست از مامه بیکیر هر سی براین ببخت و خوینخوار وان از فروتم بزیر و دولار بی هاولم از دمن نماتین بندست دجمن از مامه وکدین سوزام اف بی بهفر رابن لی امن یاری هر سی برابن وان دا فروتن دولت خوهامه پیسی جدست وان جارك گهامه دولت جبوتا رومت جبو من رابه بهفر ام هرن دجمن دست خدا من ام تفدرابون مزگین لدولت رنج بر شیار بون